يا مكة يا مكة يا حرما أشجانا، نلت عيزا وتبت مكانا وتبت مكانا. يا مكة يا مكة يا حرما أشجانا، نلت عيزا وتبت مكانا وتبت مكانا. الشوق لمكة نادانا، وهباها قد بث الأشجانا. مكة زيارة today اور آج is inside the bus ماشاءاللہ. सारे लोग आ गए ना? हाँ, सब लोग आ गए ना? कोई बच्चा है? कौन दो लोग? الشوق لمكة نادانا، وهباها قد بث الأشجانا. النفس تحن لرؤياها، والقلب ينبي هيمانا، والقلب هيمانا. اے اللہ تو ہی عطا تو جود و سخا، ہم ہیں تیرے منگتے، خالی دامن بھر دے، آج کچھ ایسا کر دے. اے اللہ ہے یہ دعا، دل میں میرے گھر کر لے، تیرے سوا کوئی نہ ہو، مجھ پہ ایسا کرم کر دے. میں ہوں خطا، خطا ہی خطا، پر تو ہے عطا، خالی دامن بھر دے، آج کچھ ایسا کر دے. یا مکہ یا مکہ یا حرما أشجانا، نلت عيزا وتبت مكانا وتبت مكانا. يا مكة تو ربي علاك، ولحاجي قلوب سواك، والمؤمن يسمو بغناك، ويضل لزمزم زمآنا، لزمزم زمآنا. يا مكة يا مكة يا حرما أشجانا، نلت عيزا وتبت مكانا وتبت مكانا. چڑھنا کوئی ضروری واجب اور فرض نہیں ہے، زیارت مطلب ہے ان شاء اللہ. دعائیں کریں آپ کو، ان شاء اللہ.